يعلو جناحي إذا رويت قلبي، يسمو نجاحي إذا نسجت دربي، فدمت خير غارس يا أجمل المدارس، فدمت خير غارس. أزهو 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 وأفخر بها صرحا ومصدر، زيديني أكثر لكي بالنور أظهر، ودمت خير غارس يا أجمل المدارس، ودمت خير غارس. أزهو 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 تحلو حياتي فكم أسعدت روحي، قويت ذاتي فناداني طموحي، ودمت خير غارس يا أجمل المدارس، ودمت خير غارس. أزهو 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 وأفخر بها صرحا ومصدر. ما شاء الله يا منسلك القرآن كي مدرس مركع عيام مواطنين تويد المدكي كاف لحيين منان معلم بالي موجودها قنت يا مريه كصبحة مدك تنكو هينا منهج قنت يا علم بوحشي مسكح دينا إذن كهو مفتاح يا مدح دينا تقول لي يتصوم على مدح إلا لكن أنا مدح ذا دوا معلم انت لمن مقوينا وماموس له يا شرف هركن ما تتاقنا هي يقا مسلكا ومدن كذا يا شيء مولا وإله ما أنت هذا في ذي حركات ما قلتين بري عدو ذي المقوتي أنا عبدي كمل مري من سبدين كي الهوي شندي معاند مريه فردوسيو مصدا معاك مناسبة مقام كذا سير سرا لسوا قاسمي أيا وحاي ما تكقب صونتي قتل هالدور إيه مجال هذا بورما مناسبة أنا أيا هاد مناسبة أي كقل بدلين يين سديد إيه تبان أرضي اسكو جوتشر أكبر دي ويلل عدا سيو نقول سدف عدي شنات أي كقل بدلات المركز كنظام الدين حي أنا كقل بدشي حفتي القرآن الكريم كا وحنا مناسبة كلاسو قيب قلي والدين أقويان مرت الشرف راكيست النظام الدين أو ككوبن مراكيس آد أو تربضن حنا مناسبة القرآن كهاد اللي كان وربحي أملها جودة مراكيس القرآن الكريم كنظام الدين أنت هسك بعد وعجبنا كهاد اللي كان وربحي ما ملاياش مراكيس نظام الدين كشر كي مرحلة ذيك اللي تجناها يصوم مرين مراكيس نظام الدين يصير لقوا أس أسي أنت هسك بعد وعجبنا كهاد كهاد اللي كان وربحي عرفت كسر قيب قلي وقبي أم بشر مراكيس نظام الدين أي كم ديهي مراكيس وين إما قال ذا بورما وعجبنا كهاد سقف قف لقوا صور دويي عدد وعكبرت مراكيس نظام الدين مالكاس ku soo bandhigay cilmigii lagu baray maraakiista nidaam diin kaba gabadii iyo gunaanadkii waxa halkaas shahadooyna ay mutaystay lagu gudoonsiiyay arday dhameysatay xifdiga quraanka kariimka markiskeena nidaam diin farciga labaad macallimiinta sharafta iyo karaamada leh ee hawsha saa quruxda badan arkaysan u soo waday iyagana waxaan leeyahay insha Allah jasaakumullahu khayra sidoo kale waxaan salaamayaa markiska nidaam diin farciga saddexaad ee maamulkii soo inoo jooga sheekh mahadno waxaan leeyahay insha Allah isagana waan salaamayaa baraka allah fiikum intaa kadib walaalayaal aad baad u mahadsantihiin waxaa la inaga doonayaa insha allah horta maraakiisa nidaamuddin haddaan si guud uga warbixiyo waxa la soo aasaasay 2012kii waxa weeyaan markaa hal waxay ahayn halkii markiis oo kaliya buu ahaa ilaahay fadligiisa maanta waa shan markiis weeyaan shan qaybood weeyaan shanta qaybood qaybta koowaad waxay ku taalaa waxa weeyaan xaafada la yiraahdo jarka jaliska xuur qaybta labaad waxa ku taalaa waa qaybta hadaan xafladeeda fadhino ku taalaa qaybta saddexaadna waa isla cali balaag uu ma kala foga qaybta afraad waxa ku taalaa bari galbeed bay ka dambeysaa qaybta shanaadna waxa ku taalaa xaafada hayaabo marka maraakiisu waxay leeyihiin markiis kale oo isaguna lixaad oo lagu barto cilmiga IT-ga waliba bilaasha oo isaguna muddo soo shaqeynayay arday fara badanna soo saaray ilaa shan qaybtii sanad baa dufcadii sanad baa ka dhameynaysa cilmiga IT-ga oo dufcadii afraad oo kale waxaan qabanay muddo dhaweyd baan u qabanay xaflada ilaa 300 ku dhawaad baa ka qalinjabisay marka intaas buu isku yahay nidaamadii baa la isku yiraahdaa maasha Allah Allah waalidiinta waxa laga rabaa macallimiinta haddii la shaqeeyaan meel baynu gaadhaynaa laakiin haddii macallimiinta aynu la shaqeyn wayno oo waalidkuna waxa weeyaan dee magaranaysaa ilmihii aanan laga warhaynin ilmihii meel uu ku dhacay la garan maayo waa inuu waalidku dadkii hore wax odhan jireen dadkii hore quraan waxa lagu bartaa waa waxa weeyaan arday qeylo dheer iyo macallin qaariya iyo hooyo qalqaaliso oo hore u soo qaban qaabisa iyo aabo wax quura intaasaa quraan lagu baran jiray dadkii hore saa odhan jiray insha Allah
ما شاء الله يا منسلك القرآن كي مدرس مركع عيام مواطنين تاوي ذي المتكي كاف لحيين منان معلم باله موجودها قانت يا مريه كصباحا مدك تانكو هينا منهجك قانت يا علم بورشي مسكح ذينا إذن كأوى مفتاح يا مدح ذينا تقول لي يتصوم على مدح إلا لكن أنا مدح ذي هو معلم أنت ما موس له يا شرف هركن ما تتاجنا هي يا مسؤول كأو مدن كذا يا شيء مولا وإله ما تهذا في ذي نيا حركة ما قنتين بري عدا وذي المقوتي أنا عبدي كمل مري من سبدين كي الهوي شندي معاند مريه فردوسيو مصدا معاكي عدا كجيت ستنا إلى هاي وحوقو قودي إن نلال بريري يجلس ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا كان نلاش ونعكسن يا نلاش سعادة ذي فرحة له وحاهلية وقفك إلهي هذا الكيس قبصدا وقفك إلهي كلام كيس قبصدا مركا وحرجيني يا أردين القرآن كما تردما يسي إن إسكو أركان إلهي أهل كيسين إسكو أركان أهل الله وخاصته أدون كان عدك قيمة بضن أكر كيدي شوكتا يما جرتو عدك جامعة هكي قلين جبين أي يو ضدك هكي قلين جبين أي قرآن كحفظ جيسة متكي قيمة بدن قرآن كصومة لكن أفكوا أن كلنا هاي فعل كدتكينو لكن ما شيء غيره جامعة مركز لقلي جبينة يحين كده بذي وأورب الله كريستايو المها قلي جبيه حول الله قلايو ما لين تا ودي أبي سعيد بد موديسة وحمع نعاسيه ردن ملهانو وفرهن قريبا ليد هذا و وفرتي وحلقوا عني يوي لكن دينتا أدون كان وحبات كجعوني آخرنا وحبات كجعوني إلى هاي كنديسة أيوكو قصينيا والدة لفت جود واحد ضم وين وقشرتا وإلمها دين تبرني يوي كاسا قرامي كاسا قران كوصوا آخرني وصدق هذا وصوا بحني وما لتقيامها أشفى عقادي ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات وأولئك لهم عذاب عظيم تلقى فائدة سنة وحيت هاي انت آند مشغول في رقل لقى فائدة سنة دلنتي بربار تاير دي دبضة أقوان تاير دول كتير دحلي سايد آيه هدل كي قمر كورا سران دبا سلام دور من سلام دو حواسيه سلام دو حواسيه سلام آدود دمعوحيه مقار كي كتبت كش آدود ديرتي للي قدون سدا ما سدو أودي هذي موند لا ذا هي مرتدنا كو عانتي أن مريا مانتي آدي جوز عبي هذا الكيلة هي مرد ماضو ونك بكفريا فمن تكلي هنا يا وكرك كلام كرك كلام كأدون كأنو كنا والله هاي أنو كغش قال إلهي النفريو كريكلام وحوي هو منهج الزكاة وصوم رمضان وحج البيت للمستطيع ما معنى أشهد أن لا إله إلا الله معناه أعتقد أن الله واحد لا شريك الظهر والعصر والمغرب والعشاء ماذا يلزم قبل الصلاة يلزم قبل الصلاة الوضوء كم فروط واحد منك بدن بأدت كأن إمك هدايا دايرتو حوشوا دواي فر بدن تاعي والد كنا واكوا واكوا رقبا إن بدن أو حويا والد كعلمه سفيعنا أو ناقصنا أو أدوا حويا أدرجين سي أو كدة داري سي أو واحد أرك سام بدك دي إنتو حويا كا وحويا أد استجوا عتبت فديا أو لارنا سوروا سد محاكو كدة عي وحويا أنا كدة أردنا بدن كوجا علمني أردنا صاحب أنا يبكس مركا وحويا مركز أول صلاة مركز إلى الين وحويان ما أنت بلا حاصل حق وحوي إيش هيك وقدم وياي مركز صورنا يا وحويان ما أنت مع المانة وحبا يقصي مركز مركزها وحياة الوحى قصي أرضي إلا الصحة وحويان لو أنا أجيء وحوي تبان يا الله الله جرب قبته يا وناكسك وحوي أرك يا أرضي القرآن كله كري وياي
oo waxa weeyaan waxa weeyaan isagu intuu wax waalidkii quustay hadda waxay ka bilaabaan baa la yiraahdaa ardaygu markuu soo caajisay waxa lagu garanayaa qur'aanka horta qur'aanku ka soo horjeesanaya maamul guud buu leeyahay waa sheekhina sheekh cabdulqaadir maamul hoosaad buu leeyahay waa aniga oo waxa weeye macalin maxamed ah markuu qur'aanka dhammeeyo ayaa ugu dambeysa madarasadu ka soo baxay berita waxaa arkaysaa qofka isbedelay dhinaca xiirtay aan garanayn qof uun qur'aan ma soo dhigtay mise ma soo dhigan marka waalidka waxaan u farayaa in awlaadooda ku hayaan madarasada ilaa ay ka noqon dad mutqiniina qur'aanka sugay هذا إن شاء الله تعالى يكون وحن في عكرة سوف نحي النقم ما أنت وما أنت منتسى وما إن بضن قلبي قيل أويا يو لا يصحن بات وريد لا شيء بضن نحرس دي تنة دي بلوغة دوستغن مشغول في رقاد قف إيديسو أنت أنا تحنوسن عارف متى قف إيديسو أنت أنا فقر يوبين قف إيديسو تاجرني ماذا هذا إيو أنت أنا دمني نرش هذا قف إيدي أرضي أمس نقف دل يرى أو إلى هاي داعي سكو برباري إن كل هذا الكلام بس يدارين معي والدين يو معلمين يا أرضي تبون بجوجا een waxaan ku soo koobay doonaa un maasa yar oo ku saabsan dhalinyarada iyo dhuuxiye maqaarkii ka timid kashi aad ku dheertiin dhalay gudoonsada anta lil aynayn rayun anta inda al khawd dayun anta hadin wa safiyun يا حبيبي يا محمد يا نبي سلام عليك يا رسول سلام عليك